تینوں کسے وی عید کرائی ای؟ چن آکھیا میݙی زندگی وچ ہک ایہو جیہاں رات تاں آئی ہئی۔ اس مکے پاک دی دھرتی تے ہک سوہݨے انگل اٹھائی ای، اس انگل دے نال اشارے تے او میں ترٹ کے عید منائی ہئی۔ اوندی انگلی دا جے ہووے اشارہ، چن ٹٹ کے جڑ جاوے دوبارہ۔ چن ٹٹ کے جڑ جاوے دوبارہ۔ پتھراں نوں کلمے پڑھاوݨ دی، پتھراں نوں کلمے پڑھاوݨ دی نہیں ملدی مثال، پتھراں نوں کلمے پڑھاوݨ دی نہیں ملدی مثال۔ حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال۔ اللہ نے قرآن مجید فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، وإنک لعلیٰ خلق عظیم۔ عاشق بڑی پیاری ڳالھ آہدے، آ میرے سوہݨے لجپال نبی دا اخلاق سݨ۔ اللہ نے کیجھے اخلاق تیرے میرے نبی کوں عطا فرمایا۔ عاشق کیڑھی ڳالھ آہدے، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال۔ او دشمن ہئی ہک ٻڈھڑی مائی، جس دی پنڈ میرے سوہݨے چائی۔ دشمن ہئی ہک ٻڈھڑی مائی، جس دی پنڈ میرے سوہݨے چائی۔ دشمن دا بوجھ اٹھاوݨ دی نہیں ملدی مثال، دشمن دا بوجھ اٹھاوݨ دی نہیں ملدی مثال۔ ہاں، ملدی مثال، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال۔ حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ الحمدللہ، اساں جماعت اہل سنت تے اللہ سوہݨے دا کروڑہا کرم کہ اللہ پاک نے تیکوں میکوں سوہݨے لجپال نبی دی محبت عطا فرمائی ہے۔ اور الحمدللہ ثم الحمدللہ، اللہ پاک نے تیکوں تے میکوں سوہݨے لجپال نبی دے یاراں دی وی محبت عطا فرمائی ہے۔ تے پنجتن پاک دی وی محبت۔ اے سوہݨے دا ذکر ہویا، ول جݙاں سوہݨے دے ذکر دے نال سوہݨے دے یاراں دا ذکر ہووے کہ جݙاں عاشق سوہݨے لجپال نبی دے سامݨے، روضے پاک دے سامݨے، مواجہ شریف دے سامݨے عرض کریندے، السلام علیک یا رسول اللہ، السلام علیکم یا امیر المومنین ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، السلام علیکم یا امیر المومنین عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ۔ تاں میں الحمدللہ اس سٹیج تے عظیم علماء موجود ہن، پیر صاحب موجود ہن۔ میرا دل تھیندا ہے کہ جیڑھا سوہݨے دا ذکر ہووے تے سوہݨے دے یاراں دا ذکر ہووے، او سوہݨا تاں ٻہوں سوہݨے، جیڑھا سوہݨے دے در تے آندا ڳئے تے سوہݨا رنگیندا ڳئے، وت ایجھیاں لال بݨے نا، آکھو سبحان۔ سبحان اللہ۔ آئے سوہݨے نے حضور سئیں دے یار بڑے سوہݨے نے۔ سوہݨے نے حضور سئیں دے یار بڑے سوہݨے نے۔ سوہݨے نے حضور سئیں دے یار بڑے سوہݨے نے۔ سوہݨے نے حضور سئیں دے یار بڑے سوہݨے نے۔ سوہݨے نے حضور سئیں دے یار بڑے سوہݨے نے۔ اے سارے صحابہ وچوں چار بڑے سوہݨے نے۔ سارے صحابہ وچوں چار بڑے سوہݨے نے۔ سوہݨے نے حضور سئیں دے یار بڑے سوہݨے نے۔ سوہݨے نے حضور سئیں دے یار بڑے سوہݨے نے۔ سارے صحابہ وچوں چار بڑے سوہݨے نے۔ سوہݨے نے حضور سئیں دے یار بڑے سوہݨے نے۔ سوہݨے نے حضور سئیں دے یار بڑے سوہݨے او نے۔ پہلے پہلے منیا تے بݨ ڳیا صدیق۔ او پہلے پہلے منیا تے بݨ ڳیا صدیق۔ اللہ نے حضور سئیں دا جوڑیا رفیق۔ اللہ نے حضور سئیں دا جوڑیا رفیق۔ اے غار تے مزار والے، غار تے مزار والے پیار بڑے سوہݨے نے، سوہݨے نے حضور سئیں دے یار بڑے سوہݨے نے۔ سوہݨے نے، حضور سئیں دے یار بڑے سوہݨے نے، سوہݨے نے، حضور سئیں دے یار بڑے سوہݨے۔ عمر آیا عمر اونوں ڄاݨدی خدائی اے۔ سبحان اللہ۔ عمر آیا عمر اونوں ڄاݨدی خدائی اے۔ آمنہ دا لال جیندا بݨیا جوائی اے۔ آمنہ دا لال جیندا بݨیا جوائی۔ ہاں، آمنہ دا لال جیندا بݨیا جوائی۔ اوئے عمر جلال دے، عمر جلال دے جلال بڑے سوہݨے نے، سوہݨے نے۔ حضور سئیں دے یار بڑے سوہݨے۔ ہاں، سوہݨے نے، حضور سئیں دے یار بڑے سوہݨے نے، سوہݨے نے، حضور سئیں دے یار بڑے سوہݨے۔ او شان میں سݨاواں کیڑھی کیڑھی عثمان دی۔ شان میں سݨاواں کیڑھی کیڑھی عثمان دی۔ شان میں سݨاواں کیڑھی کیڑھی عثمان دی۔ سوہݨے عثمان تے ابن عفان دی۔ سوہݨے عثمان تے ابن عفان دی۔ او جنتی وپاری تے، جنتی وپاری تے وپار بڑے سوہݨے نے، سوہݨے نے۔ حضور سئیں دے یار بڑے سوہݨے نے۔ ہاں، سوہݨے نے، حضور سئیں دے یار بڑے سوہݨے نے، سوہݨے نے، حضور سئیں دے یار بڑے سوہݨے۔ اے سارے صحابہ وچوں چار بڑے سوہݨے نے، سوہݨے نے، حضور سئیں دے یار بڑے سوہݨے نے، سوہݨے نے، حضور سئیں دے یار بڑے سوہݨے۔ اے قاری قرآن، علی، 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 علی۔ ہائے چرکے علی مولا۔ فرمایا محمد نے، میں ان کا نبی مولا۔ زہرا کا گھرانہ ہے، زہرا کا گھرانہ ہے، حقیقت میں یہی لوگو جنت کا ٹھکانہ ہے۔ او قاری قرآن علی سنیاں دا پیر اے۔ قاری قرآن علی سنیاں دا پیر۔ ہاں، قاری قرآن علی سنیاں دا پیر اے۔ خیبر دا فاتح تے مدنی دا ویر اے۔ خیبر دا فاتح تے مدنی دا ویر اے۔ اے حسن حسین دے، حسن حسین دے قرار بڑے سوہݨے نے، سوہݨے نے۔ حضور سئیں دے یار بڑے سوہݨے نے۔ آ سوہݨے نے، حضور سئیں دے یار بڑے سوہݨے۔ آہا، سوہݨے نے، حضور سئیں دے یار بڑے سوہݨے نے۔ اے چار صحابہ وچوں، سارے صحابہ وچوں چار بڑے سوہݨے نے۔ سوہݨے نے، حضور سئیں دے یار بڑے سوہݨے۔ آہا، سوہݨے نے، سوہݨے نے، حضور سئیں دے یار بڑے، یار بڑے، بڑے سوہݨے، سوہݨے نے۔ اور اے مہینہ بڑی 11ویں شریف دا مہینہ ہے تے اساں سنی ایں مہینے کوں ربیع الغوث شریف دا مہینہ آہدے ہیں۔ شیخ عبد القادر جیلانی محبوب سبحانی حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی نسبت والا مہینہ ہے تے انشاءاللہ ایں مہینے دی اتوار دا ݙینہہ تے سوار دی رات 6 نومبر بڑی 11ویں شریف آندی پئی ہے تے اساں الحمدللہ غلام ہیں گولڑے شریف دے تے ساݙے مرشد پاک دے آستانے تے بڑی 11ویں شریف، ہر آستانے تے الحمدللہ سنی 11ویں شریف منیسن۔ تساں وی کوشش کریسو 11ویں شریف دی محفل وچ شامل تھیسو۔ کوشش کرے جیڑھا فجر دی ݙیہاڑ ہووے یا شام ہووے یا دیگر ہووے، اپݨے ٻالاں کوں چلھے تے جمع کر کے اکٹھے تھی کے درود پاک چا پڑھے، 11 دفعہ درود پاک پڑھ کے اپݨے ٻچاں دے وچ گھٹی پیدا کرے کہ اساں الحمدللہ 11ویں شریف مناوݨ والے ہیں، 11ویں شریف دا ذکر کرݨ والے ہیں۔ تاں اڄ دی سوہݨی محفل تے مہینہ 11ویں شریف دا ہے۔ میں حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی شان دے سوہݨے فقرے پڑھساں، آکھو سبحان۔ سبحان اللہ۔ بغداد شہر دی اے کیا وی نشانی، تے اچیاں لمیاں جیرھا تن من میݙا پرزے پرزے، تے جیویں درزی دیاں لیراں۔ انہاں لیراں دی ڳل کفنی پا کے تے میں رلساں سنگ فقیراں۔ تے بغداد شہر دے میں ٹکڑے منگیساں، بغداد شہر دے میں ٹکڑے بݨساں، تے میں کرساں میراں میراں۔ بڑا پیارا فقرہ کہ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے در تے جیڑھا آندا ڳیا ہے، سوہݨا رنگیندا ڳیا ہے۔ اگر چور چوری تے وی آئے تے لکا صف وچ پئے، سوہݨے غوث پاک دی نگاہ تھئی ہے، آیا ہے چوری کرݨ، سوہݨے کتا بݨا کے بھیڄ چھوڑے۔ آکھو سبحان اللہ۔ ہائے غوث اعظم، غوث اعظم ہے پیر سوہݨا بدر منیر غمخوار ݙسدے۔ غوث اعظم ہے پیر سوہݨا بدر منیر غمخوار ݙسدے۔ لکھاں روندے رہے، لکھاں روندے رہے او ٻݙے ٻیڑے تارے او دلدار ݙسدے۔ لکھاں روندے رہے او ٻݙے ٻیڑے تارے او دلدار ݙسدے۔ غوث اعظم ہے پیر سوہݨا بدر منیر غمخوار ݙسدے۔ او من دریا دی میکوں رلاوے تے مولا کرم کماوے۔ ٻݙ ڳیا ٻیڑا مائی ٻڈھڑی دا تے فضلاں نال تراوے۔ او تیݙی مندے خدا، تیݙی مندے خدا، تیݙی مندے خدا، تیݙی مندے خدا سئیں ٻیڑا ترا ٻیڑا تار ݙسدے۔ لکھاں روندے رہے، لکھاں روندے رہے او ٻݙے ٻیڑے تارے او دلدار ݙسدے۔ اللہ اڄ دی سوہݨی محفل پاک دا صدقہ اللہ تہاݙے ساݙے ٻیڑے تارے۔ اللہ پاک بے اولاداں کوں نیک صالح اولاد عطا فرماوے۔ تے میݙے سڄݨاں جیڑھی سوہݨی محفل سجائی ہے، اللہ سوہݨا انہاں دے گھراں دے وچ، انہاں دے رزق، انہاں دے مال کاروبار وچ برکت عطا فرماوے۔ ٻڈھڑی مائی دا ٻیڑا تر ڳیا ہے، جنڄ وی سلامت ہے، گانڈی وی سلامت ہے، کڑی وی سلامت ہے، ڳبھرو وی سلامت ہے۔ میݙے یارہیں آلے پیر دی نگاہ تھئی ہے۔ ہݨ ٻڈھڑی خوش تھی کے تے غوث دے ویڑھے ونڄ کے کیڑھی ڳالھ کریندی؟ آکھو سبحان اللہ۔ غوث اعظم ہے پیر سوہݨا بدر منیر غمخوار ݙسدے۔ او چن ٻچڑے دے ویڑھے آئی آں، او مائی کردی دعا اے۔ غوث میݙے دے لال پئے جیون تے وچھڑے سڄݨ ملائے۔ او میں تاں یارھی ونڈیساں، میں تاں یارھی ونڈیساں، میں تاں یارھی ونڈیساں، میں تاں یارھی ونڈیساں، نالے لنگر پکیساں۔ ٻیڑا پار ݙسدے، ٻیڑا پار ݙسدے، ٻیڑا پار ݙسدے۔ لکھاں روندے رہے او ٻݙے ٻیڑے تارے او دلدار ݙسدے۔ لکھاں روندے رہے او ٻݙے ٻیڑے تارے او دلدار۔ میں تاں یارھی یارھی، میں تاں یارھی یارھی، میں تاں یارھی ونڈیساں، نالے لنگر پکیساں، ٻیڑا پار ݙسدے۔ لکھاں روندے رہے، لکھاں روندے رہے او ٻݙے ٻیڑے تے دلدار ݙسدے۔ میݙے بھرا نے اے سوہݨی محفل سجائی، میں آخر دے اتے مبارکباد ݙیندا پیاں تے تساں کوں مبارکباد ݙیندا پیاں۔ اڄ دے اس پرفتنہ دور دے وچ تساں ایݙیاں سوہݨی محفل وچ آئے ٻیٹھے وے، اللہ تہاکوں وی برکت عطا فرماوے تے اللہ میݙے سڄݨاں کوں ایݙی محبت نال سوہݨے محفل سجائی نے، سوہݨے لجپال نبی دے لنگر واسطے خرچ کیتا ہی نے، اللہ سوہݨا انہاں کوں رزق وسعت عطا فرماوے۔ اے مبارکبادی دے دو فقرے پیا پیش کرینداں، آکھو سبحان اللہ۔ تہاکوں مبارک ہووے، میݙے سڄݨاں کوں مبارک ہووے۔ ہائے نبی دی محفل سجاݨ والا، مبارکاں دی برات ہووی۔ نبی دی محفل سجاݨ والا، مبارکاں دی برات ہووی۔ نبی دی محفل سجاݨ والا، مبارکاں دی برات ہووی۔ خوشی دا ہر پل گزردا راہوی، خوشی دا ہر پل گزردا راہوی، کݙاں نہ مونجھی کوئی رات ہووی۔ محفل سجاݨ والا، نبی دی محفل سجاݨ والا، مبارکاں دی برات ہووی۔ او خوشی دا ہر پل گزردا راہوی، کݙاں نہ مونجھی کوئی رات ہووی۔ نبی دی محفل سجاݨ والا، مبارکاں دی برات ہووی۔ توں سوہݨی محفل سجائی ٻیٹھے، خدا نبی کوں منائی ٻیٹھے۔ توں سوہݨی محفل سجائی ٻیٹھے، خدا نبی کوں منائی ٻیٹھے۔ خدا وی راضی، نبی وی راضی، تے برکتاں دی سوغات ہووی۔ نبی دی محفل سجاݨ والا، نبی دی محفل سجاݨ والا، مبارکاں دی برات ہووی۔ توں ٹھاری اپݨا جو سینہ ٻیٹھے، تے گھر بݨائی مدینہ ٻیٹھے۔ سبحان اللہ۔ اچھا، میݙی عادت ہے اکھیاں نوٹ تے پڑھݨ دی۔ تے میکوں ہک طریقہ نہیں آندا جیویں ماشاءاللہ نعت خوان حضرات او چنڳے نے۔ میں تاں ہݨ ادھا گھنٹہ پڑھا ہے، میکوں پتہ کوئی نہیں تساں سبحان اللہ آہدے ٻیٹھے وے۔ لیکن اس ڳالھ تے اگر تساں اپݨے سینے کوں مدینہ بݨائی ٻیٹھے وے تاں ہݨ میݙے نال مل کے آکھو جا سبحان اللہ۔ سبحان اللہ۔ توں ٹھاری اپݨا جو سینہ ٻیٹھے، تے گھر بݨائی مدینہ ٻیٹھے۔ تے گھر بݨائی مدینہ ٻیٹھے۔ تیݙے مقدراں توں صدقے تھیواں، تیݙے مقدراں توں صدقے تھیواں، تے خضر وانگوں حیات ہووی۔ نبی دی محفل سجاݨ والا، مبارکاں دی برات ہووی۔ میں دعا پیاں ݙینا، تساں سڄݨاں کوں سوہݨے دی محفل سجائی ٻیٹھے وے، میݙے بھرا سوہݨے دے ناں تے ایݙا سوہݨا خرچ کیتے ہوئے، اے دعا پیاں منگنا، ساݙی دعا اے توں شالا جیویں، ݙوہاں جہاں وچ نہ اوکھا تھیویں۔ سبحان اللہ۔ ساݙی دعا اے توں شالا جیویں، ݙوہاں جہاں وچ نہ اوکھا تھیویں۔ ساݙی دعا اے یاسین جیویں، ݙوہاں جہاں وچ نہ اوکھا تھیویں۔ میݙی دعا اے یاسین جیویں، ݙوہاں جہاں وچ نہ اوکھا تھیویں۔ قبر دے وچ وی، حشر دے وچ وی نبی دی سوہݨی شفاعت ہووی۔ نبی دی محفل سجاݨ والا، مبارکاں دی برات ہووی۔ نبی دی محفل سجاݨ والا، مبارکاں دی برات۔ خوشی دا ہر پل گزردا راہوی، تے کݙاں نہ مونجھی کوئی رات ہووی۔ نبی دی محفل سجاݨ والا، مبارکاں دی برات ہووی۔ اور ایک فقرہ، اعلیٰ حضرت، میݙے بھائی نے حکم کیتا، آخر دے اتے اعلیٰ حضرت الشاہ امام احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ دا او مشہور زمانہ کلام، او تساں میݙے نال مل کے پڑھݨا ہے۔ ہائے، سب سے اولیٰ اعلیٰ ہمارا نبی، سب سے اولیٰ اعلیٰ ہمارا نبی، سب سے بالا اعلیٰ ہمارا نبی، سب سے بالا اعلیٰ ہمارا نبی۔ کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی، دینے والا ہے سچا ہمارا نبی۔ کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے، کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے، پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی، پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی۔ سب سے اولیٰ ہمارا نبی، سب سے بالا